جی منی راج و قوم۔ والذی اوحینا الیک من الکتاب، او جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، گوستگینانی تو حال دیست، ہما امتانی و قومانی کہ آیانی گورا اللہ قاصد و رسولاں کتاب گون ات و اہت۔ والذی اوحینا الیک من الکتاب، و اے چیزے کہ چہ وتی کتاب من تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا وحی فرمائینتا، نازل کرتا، هو الحق، اے من اللہ قول و کلام انت و اے خبر حقیں گپے کہ چہ دگہ گوری نہیں، چہ من اللہ گورا انت۔ و ہمدا کہ اے کلام من اللہ کلامے، مصدقا لما بین یدیہ، ہما کتابانی ہم باور و صدق کنوکیں کہ چہ قرآن کریم و پیسر یعنی وجود و نزول بوتا۔ چہ ہما صحائف کہ رسول و نبیانی سرا نازل کنگ بوتگاں یا ہما کتاب کہ آیانی نام گرگ بوتا و نامش بستا و اللہ رب العزت آیانا نازل فرمائے۔ اے تمامینانی باور و تصدیق کنوکیں اللہ کلام کہ ہرچ فرمانے کہ اللہ آ کتابانی تہا و آ گو آ پیغمبران بوتا، اے تمام حق و راستاں۔ و اے کتاب جند برحق کہ نازل کنوک من اللہ و اے من اللہ طرفا پہ کل بنی نوع انسان خیر و ہدایت و سعادت کلہ و پیغام ہے۔ اے کتاب نازل بو، گوستگیں کتابانی ہم خبر و گپ آہت، بلے نتیجہ چی بو رندا؟ اورثنا الکتاب الذین اصطفینا من عبادنا۔ اے کتاب اللہ فرمانے کن کہ من وراثت و میراث دات چہ وتی بندیاں ہمایانا کہ من آیانا گچین کرتت پہ ہمے کاراں۔ حضرات انبیاء علیہم الصلوۃ والسلام وتی ذات جند ڈبہ و عمل کہ ہستت آ بوتت و ثابت ات۔ بلے چہ نبیان و رند اے کتابانی خدمت و چست و ایر ڈبہ زور امت بوتن۔ امت ہم پدا گوں اے کتابان چی کو اللہ ءَ؟ فرمان کہ امت پدا یک دست و یک پیم نبوتن۔ و آخر وقتی کہ تورات و انجیل و گوستگیں تمام آسمانی کتاب و صحیفہ یانی باور و تصدیق کنوک اللہ کلام ہے، اشی معنی اشیں کہ ہرچ خیر و حقیقتیں خبرے کہ آ کتابانی تہا بوتا، اے اللہ کلام تہا ہم ہستا۔ و اللہ کلام کامل تر و محفوظ تر نسبت پہ آدگہ کتاباں کہ گوستگ۔ نو اے کتاب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت دستا کپت۔ امت سے دستے سرا و قسم سرا تقسیم و بہر۔ فمنهم ظالم لنفسه، یک طبقہ ہما بو کہ آیاں وتی سرا اے کتاب بابت ظلم کو۔ وتی تباہی کل اسباب و سامانش وت تیار کرتن، منکر بوتنت۔ ہمے کتاب مقابلہ اوشتاتنت کہ ما اشی دیما روگا نیلیں۔ و گوں ہما کسا کہ وتش الصادق والامین گوشتت، پہ جنگا پاد اہتا ہمے کتاب آیتانی سبب۔ فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد۔ او لہتے ہنچیں بوتن چہ اے امتا کہ آیاں کتاب را زرت، حکمان زرت، عملان زرت، نشتنت و ہمانی مطابقا وتی وقت و فرصتش گوازینت۔ بلے دگی مستریں مسئلہ خبر شت بشارت و مستاگی، ومنهم سابق بالخیرات باذن۔